سارے دوست سارے کھڑے تھے۔ بڑے ایندے حالات چیک کرو ہݨ نال۔ اے نے، اے آکھ دے۔ جے شام کوں کڑاہی چڑھی پئے توں نیڑے بھڄ بھڄ ویسے۔ ہاں، اڄ مطلب تہاکوں انٹرٹین کرݨ والے سے۔ انشاءاللہ۔ تساں کیا آہدے، شکار کرݨ سوکھا کم ہے، شوق پورا کرݨ سوکھا کم ہے؟ پچھوں ڄال لائی ودن، او پچھوں ٹردے ودن، جیری مطلب، ہوئے ہوئے۔ بس۔ ریٹے نے سارے مطلب اشارہ سارے مچھی دے شکار۔ ݙیکھ کتنا ٹٻر کٹھا تھی ڳئے۔ اے وی سوچو نہ پرو۔ سارے کوں شوق ہوندے بس۔ یوٹیوب فیملی کہیں دی کش نہیں لڳے، سارے موٹر سائیکل توں چڑھ چڑھ کے ویندے پئے۔ ݙٹھے نے ودے نے۔ اے پھڑکدا ودے نے۔ ݙٹھے نے محنت ساری رنگ ہی نہیں ہے۔ سارے ݙینہہ دی۔ اے ݙیکھو۔ مچھاں ݙو ترے داݨے نپے نے، ولا ادھروں کولو رف گھیریاں نن۔ کھاڑ چھوہر نوں نپیندا پئے مچھی کوں۔ السلام علیکم، تساں قسمت سرائیکی ولاگ، سارے ریکویسٹ ہیں، سارے چینل وغیرہ جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیار، خوبصورت جیہاں کمنٹ کر کے اڄ کا مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی اتھاں ماشاءاللہ، ماشاءاللہ جتنا شکار کھیݙدے تے کھیݙ چکے سے، ہݨ ویندے پئے سے ٻئی لوکیشن تے، ٻئے مطلب دیہاتی کلچر دے وچ نویں مطلب ماحول وچ ویندے پئے سے۔ میں ہک ݙوجھا ولاگ سٹارٹ کر چھوڑاں، کیوں میری یوٹیوب فیملی بور تھیندی پئی لمبے ولاگ نال۔ تے انشاءاللہ تے ونڄ ملدے سے نویں لوکیشن تے۔ اتھاں کیݙا دا پاݨی کتنے آندے کیویں نہیں آندے۔ میری بیٹری مکݨ والی بالکل 20% ہن بچی ہے۔ اصل ڳالھ ہے اچھے توں اچھے ٹیلنٹ والے سین مطلب میں شیئر کرے۔ سارے دوستاں بھراواں دے حالات ݙٹھے نے، اے نے حالات۔ اے ݙٹھے نے، اے شکار کھیݙی کھڑن۔ اے ݙٹھے نے۔ اے ݙیکھو۔ سئیں، کیا حال ہے سئیں؟ اے ݙیکھو۔ اے ڄال نے، اے ایݙی وݙی مچھی نپی ودن وچ۔ ٻہوں وݙی مچھی یوٹیوب فیملی۔ اڳلے ولاگ نال شیئر کر انشاءاللہ، اے ولاگ انٹرٹین۔ حالات چیک کرو یوٹیوبر دے اڄ۔ فیملی، اڄ دا ولاگ دیہاتی کلچر والا، تہاکوں ولاگ اڄ دا کیویں لڳدا پیا، کمنٹ لازمی حاضری ݙیوو۔ ساݙے واسطے اوکے، تہاݙے واسطے انٹرٹینمنٹ دی پئی ہوسی، تہاکوں ولاگ ݙوجھا ہی بور نہ کریندا پیا ہوسی۔ تے نویں لوکیشن تے پہنچ چکے سے، اتھاں شکار کھیݙدے سے، کیویں مطلب شکار ہوندن دیہات دے وچ۔ انٹرٹین مطلب لوک انٹرٹین تھیندا پیا رہندے، ݙٹھے نے، اے سارے دوست سارے کھڑے تھے۔ بڑے ایندے حالات چیک کرو ہݨ نال۔ اے نے، اے آکھدی میں وی شادی کیتی یوٹیوب فیملی۔ باقی چھوڑو۔ وچوں وڑسوں آئے۔ اے یوٹیوب فیملی، اے وچ وڑدے پن۔ والا نویں جات وڑدے پن سارے دوست بھرا۔ تے ولا میں وچ وڑدا ہاں۔ اصل ڳالھ یوٹیوبر ترے کول مرتے، پاݨی ماݨی مل ونڄے، قدرا ہاں چوکا تھی ونڄے، ولا تھوڑے واسطے انٹرٹین کرݨ والا ہے، ولاگ بور نہیں تھیوݨا، ݙوجھے ہی۔ میں کوشش کراں تاں اتھوں ہی اچھے اچھے سین گھن سڳاں، اوکے؟ امید کافی ہے۔ یوٹیوب فیملی، تساں کیا سمجھیندے پئے؟ شکار سوکھا ہے، دیہات راہوݨ سوکھا کم ہے؟ اپݨا مطلب شوق پورا کرݨ سوکھا کم ہے؟ تے اساں رات دے رات، رات میں محفل بݨی ہے، چار بندے ٻیٹھے سے، اساں فجر کوں شکار کرݨ ونڄے، ناشتے کول پہلے پہلے شکار سارا کھیݙیج ڳئے۔ الحمدللہ ہݨ رات دے، ݙینہہ دے 11 تھیندے پئن۔ ٹھیک ہے نا؟ یوٹیوب ہے، تہاکوں انٹرٹین کرݨ واسطے کوئی چپلی مار چھوڑاں تاں معذرت میری۔ اوکے، تہاکوں سین ݙکھاواں۔ تے ایں کوندر دے وچ بڑے بندے۔ اے ݙٹھے نے، ݙسدے نہیں بندے۔ اوئے ݙسو سہی مرو۔ اے ݙیکھو یوٹیوب فیملی، حالات ݙیکھو دیہات والیاں دا۔ اتھاں کݙاہیں مچھی نہیں آندی جیڑھے تساں حالات نہ لبھدے ودے وے۔ تساں کمنٹ لازمی حاضری ݙیوو، اتھاں مچھی آوݨی ہے تے نہیں آوݨی۔ اڳوں اڳوں نال نال اپڈیٹ ݙیندے سے انشاءاللہ ساݙی کوشش۔ ہاں۔ اے شکاری کھڑے سے۔ اتھاں ٹک ٹاک نہیں بݨدی پئی، اتھاں ولاگ بݨدا پئے۔ ہاں، توں ولاگ دا سین گھندا پئے۔ تو کی اڄ کل ولاگ، مطلب ڳالھ اڄ کل مچھی دا شکار کیویں لڳدا پئے اڄ؟ چنڳا لڳدا پئے، شکر ہے۔ چنڳا لڳدا پئے، ایݙی گرمی دی شکار کرݨ چنڳا حق بݨدے۔ جے شام کوں کڑاہی چڑھی پئے توں نیڑے بھڄ بھڄ ویسے۔ ہاں، شاباش جی، کڑاہی کھاسو اڄ رات دا۔ ہاں، رات دا کڑاہی کھاسو۔ ہاں، ݙٹھے نے حالات یوٹیوبر دے حالات ہی نے۔ پر حالات ݙیکھ حالات بندہ۔ تساں تاں مچھی دے شکار دے کنگ ہی وے۔ مجبوری ہے یار، شامی کڑاہی نہ کھاسو۔ ہاں، اے ݙٹھے نے، اے سارا مطلب ہے۔ اتھاں مطلب ہے کڑاہی مڑاہی تاں پروٹوکول ہووے، اصل ڳالھ اتھاں ہی پکاؤں ہک ݙو کڑاہی، ولا گھر گھن ونڄوں جیڑھی بچی۔ ہاں۔ ہاں، کیویں اڄ مچھی دا شکار لڳدا پئے؟ الحمدللہ۔ کیویں؟ کوئی نپے نہیں کانا؟ گزارا تھی ڳئے انشاءاللہ۔ انشاءاللہ گزارا تھی ڳئے۔ گھوٹ صاحب، اوکھا تاں کائنی ودا توں ہے؟ اوکھ دے نال سوکھ ہے۔ ہاں، نال سوکھ ہے، جو شادی کول پہلو ہاکی، ولا سوکھ ݙیس کے۔ ݙٹھے نے یوٹیوبر وی آوے تے اڄ مطلب تہاکوں انٹرٹین کرݨ والے سے۔ انشاءاللہ۔ دیہاتی کلچر دے وچ اے ماحول ہوندے۔ ݙٹھے نے؟ اے ݙیکھو۔ اوئے میری جتی کائنی ہو؟ اے کوئی سامان کجھ بھائی ہتھ صاف ہے نا؟ پر بندے تے اساں سب موٹر سائیکل تے چڑھائے نے، اساں ویندے پئے ہݨ اڳوں شکار نہیں لبھدا پئے، ولاگ انٹرٹین کرݨے، تہاکوں ݙکھاوݨے تے آپ کجھ نپ کے کھاسوں نا، بچاں دی کڑھائی دی ہے نا یوٹیوب تے۔ اللہ تہاکوں نال نال اپڈیٹ ݙیندے انشاءاللہ۔ انٹرٹین تھیندے پئے کائنا، کمنٹ لازمی آ ݙیندے۔ اے آپ دے چگا چاہیے ودی ہے۔ ہاں، اے ݙٹھے نے، اے دیہات والی زندگی نے بالکل۔ اڳوں تے آندے پئے کائنا وچوں۔ آندے پئے۔ اوکے، آندے پئے۔ یوٹیوب فیملی ولا ٻئی جا ڳول کیتی سے، ٹھیک ہے نا۔ ہݨ ٻئی جا تے ڄال کھنڈے نن۔ اے ݙٹھا نے، اے کچے دا علاقہ نے، بالکل ڈرین دا علاقہ نے۔ اے ݙیکھو، ساݙی وستی والے ݙیہدے پن، انہاں کوں تاں زیادہ پتہ ہوسی۔ جیڑھے مطلب میری ٻاہر ملک ویڈیو ویندی پئی ہے، او ݙیہدے پن، انہاں کوں پتہ نہ ہوسی نا کیا ہے، کیڑھا علاقہ ہے۔ کچے دا علاقہ نے، کچے دے۔ اڳوں نہ آکھ سڳدا، میری یوٹیوب فیملی ݙیہدی ہے نا۔ اے ݙیکھو، نال ونڄ کے سین گھندا انہاں دا۔ اے ݙیکھو یوٹیوب فیملی سارے وڑدے پن سنگا ساتھ۔ اے ݙٹھے نے۔ اے ݙیکھو۔ میرے موبائل دی بچی 14% ڳئی، گزارا میں کریندا ودم، سارے سین کٹ سنگا۔ باقی چس نہ مچسی ولاگ دی۔ چہرے والے توں نپیج ویسی، ولا تہاکوں بعد ہی ٻیا سین ݙکھیساں۔ ݙٹھے نے۔ تساں کیا آہدے، شکار کرݨ سوکھا کم ہے، شوق پورا کرݨ سوکھا کم ہے؟ اے ݙٹھے نے، اے ݙیکھو اے، اے ݙٹھے نے، اے بڑا اوکھا کم ہے یوٹیوب فیملی، تہاکوں انٹرٹین کرݨ تے اساں مطلب اپݨے آپ وچ شغل مچاوݨ۔ اڄ دی محفل تہاکوں اڄ دا دیہاتی کلچر دی شکار کیویں لڳدا پیا، کمنٹ لازمی حاضری ہے۔ باقی چھوڑو اے۔ پچھوں ڄال لئی ودن، او پچھوں ٹردے ودن۔ جیڑھی مطلب انہاں دے ہتھوں چھٹسی نا، انہاں دے ہتھوں نہ چھٹسی۔ ݙٹھے نے ڄال کافی ہے، ترݨ درا ہے، محنت کرݨ ثواب ہے، انشاءاللہ۔ اے ݙیکھو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے، توں کیوں نہ تردا وقاص؟ ہاں۔ ڈھاندا ہی ہمارا تہاݙا سین گھندی جا۔ اے ݙیکھو۔ اوئے بادھا بڑھا گھنو، اوئے بادھا بڑھا گھنو، بادھا بڑھا گھنو۔ گھر ٻیٹھے ٻیٹھے تہاکوں ایجھیں شکار والے ولاگ مل ونڄن تاں کیݙی مزہ آویسی۔ اے تہاݙے واسطے، تہاݙی محبت دی وجہ کولوں میں ایجھیں خاص خاص ویڈیو بݨینا۔ تساں انٹرٹین نہ تھیندے وے، ساکوں سپورٹ نہ کریندے وے۔ اے جیں اچھے اچھے سین تہاکوں کوئی ولاگر نہ ݙکھا سڳدی۔ اپݨے آپ کوں تنگ کرݨ دی ڳالھ ہے تہاݙے واسطے۔ شاؤٹ آؤٹ گھن گھن کے ہک ہک پیارے پیارے خوبصورت جئے انشاءاللہ میری کوشش ایہا ہوسی۔ اتھاں مچھی نے، اتھاں، اتھاں ہے، اتھاں ہے۔ اتھاں یوٹیوب فیملی کھالا منہ ڳئے۔ اے ݙٹھا ہی نہیں۔ او پروں کولوں آندے پن نا، میں پروں کولوں سین نہ گھن سڳدا انشاءاللہ۔ ہیڈ ریپر دے وچ پن قسم بس، تساں ٻاہوں تے گوݙے ہیڈ رگڑو، ہتھ مارو۔ دیہات والا اڄ ولاگ تہاکوں کیویں لڳدا پئے؟ باقی چھوڑو، اے ݙیکھ، اے درا دے وچ مچھی آلی کار تردے ودن اڄ۔ ݙیکھو سہی۔ اے ݙیکھو۔ اے کھالا تاں مک ڳئے، باقی چھوڑو۔ شباب ڈمرائے۔ جیڑھا جو ݙیہدے او نعرہ لاندے ݙٹھے نے سارے، مطلب زیادہ تھیندے ویندے ڈیلی۔ تاں یوٹیوب فیملی میری امید کافی کش نہیں لڳی، سارے نکدے پن، ولا کئی ٻئی جا تے ویندے پن۔ اوکے۔ اے ݙیکھو۔ یوٹیوب فیملی ساریاں کوں شوق لڳے، اے ݙٹھے نے۔ بس۔ اے ݙٹھے نے سارے مطلب شہر والے سارے مچھی دے شکار تے آئے ودن۔ سارے نال مچھی دا شکار چنڳا نہیں لڳا اڄ۔ ݙٹھے نے پیر سڑ ڳئے اڄ۔ اے ݙیکھ۔ ساری سنگت ساتھ برادری، جیکوں پتہ لڳدا ہے، او سارے نال محفل دے کاٹے آندی پئی ہے۔ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریندا پئے، ساݙے واسطے کوشش ایہا ہوندی ہے اچھی توں اچھی ٹیلنٹ والی چیز ہی شیئر کر سڳوں تے ݙٹھے نے۔ اے ݙیکھ۔ مچھاں اودن چورو شکار کھیݙدے وے تاں۔ ݙٹھے نے شکلاں لوکاں دیاں۔ اللہ دی قسم۔ پروں کھیݙدے ودن شکاری شکار۔ یوٹیوب آرمی ݙٹھے نے، ایݙوں کھیݙدے ودن شکار نویں۔ ݙٹھے نے موٹر سائیکل چیک کرو۔ اے چیک کرو اے۔ شکاری آئے ودن سارے دیہات والے۔ دیہات والے کوں شوق ہوندے ہی کجھ ݙیہدن نا۔ نال نال۔ پاݨی چھڈ جا، پاݨی نہیں۔ مارے موئی نہ کھڑی ہوئے، پاݨی کیویں وے؟ میرے کوں ݙو چار بھائی یار، رچ مارو پہلے۔ خیال کرو، خیال، خیال۔ رچ گھن آؤ۔ اے ساری مطلب ڄال مال کڈھدے پن ولا، مطلب ایں درا دی لیندے پن۔ اے ݙٹھے نے۔ اے درا نہیں ہے، مطلب ڳالھ ہے کھڈ ہے، کھڈ جیکوں دیہات ہے، کھڈ۔ کھڈ دی چ لیندے پن۔ اوئے جیڑھی گرمی ہے نا، ٻہوں زیادہ گرمی ہے۔ رسا سدھا تاں نہ، حرامی ہے، ݙیکھ تاں سہی۔ دیہات آلیاں کوں ہک کوں جو ݙیہدن ٻئے نال پچھوں بھڄ پوندن۔ آہدے چاند بندے ݙیکھ اتنا ٹٻر کٹھا تھی ڳئے۔ اے وی سوچو نہ پرو۔ ساریاں کوں شوق ہوندے بس۔ پہلے ولاگ دی کیچ ݙو ترے لڳ پئن۔ تے ایں ولاگ دی حال کیچ نہیں لڳی۔ شکار کھیݙݨ والے ٻہوں زیادہ تھی چکے ہن۔ اس واسطے سارے پڑ خالی تھی چکے ہن، درا خالی تھی چکے ہن، مطلب ڳالھ ہے۔ تو کیا کیا ݙساں، ہݨ میری زبان اٹکدی کھڑی، کوئی غلط ڳالھ نکل ونڄے نا، میری معذرت۔ ٹھیک ہے نا، نماز the time تھی ہے، جمعے دا ݙینہہ ہے، اساں جمعے دے ݙینہہ کوں سارے کوں چھٹیاں، اس واسطے سارے دھرک بھڄ پئن، آکھن ڄلوں شکار کھیݙاں۔ شکار اے ݙو ترے پونگے مسائیں لڳن، ہک قطرہ جیہاں چنڳا لڳے تھیا۔ نال نال اپڈیٹ ݙیندے ولا اتھاں لینن ڄال۔ بھلا پتہ نہیں کیویں تھیندے، کیویں نہیں تھیندا، تہاکوں نال نال اپڈیٹ ݙیندے۔ ولاگ نال بڑے چلے، اڄ بڑا خاص تھیوݨ ولاگ۔ تہاݙے واسطے خاص، ساݙے واسطے بورنگ ہے اڄ۔ ڄٹوں مطلب ہے، ایں دا بھر کیتے نے، او کھڑ کیا آہدن۔ ݙیݙی۔ اے ݙیکھو۔ ہݨ گھلی ودن۔ اے ݙیکھو یوٹیوب فیملی، ساری سنگت ساتھ میری وڑ چکی ہے درا دے وچ۔ اے ݙٹھا ہی نے۔ اے سارے۔ اڄ شکار مزہ نہیں کیتا ݙوجھے ولاگ دی، مکدی ڳالھ مکو۔ تہاکوں اڄ دا ولاگ بورنگ تاں نہیں کریندا پیا۔ ݙٹھا ہی نے۔ شکار کھیݙݨ سوکھا کم نہیں یوٹیوب فیملی، ݙٹھا ہی نے۔ ایویں کڑھائی کھاسوں۔ ہاں۔ انشاءاللہ کڑھائی پکسی تاں اوندا ولاگ کیا سب بݨاوݨے دا ہے۔ ساݙی کوشش اچھی توں اچھی ویڈیو شیئر کرݨ دی ہوندی۔ اوکے۔ میرے خیال دے اڳوں مچھی کھڑی نے او۔ چھوہر گرمی کولوں ٻڈے ودن، ولا سین کڈھدا جیڑھے ویلے مچھی ہتھ آندی ہے۔ اوکے۔ یوٹیوب فیملی کہیں دی کیچ نہیں لڳے، سارے موٹر سائیکل توں چڑھ چڑھ کے ویندے پئے، ݙٹھے نے۔ ویندے ݙو موٹر سائیکل بھری کے۔ اے ݙیکھو۔ چاچا ہونی ولا بھئی شکار کھیݙدے کھڑے ݙیکھ پئے۔ اے ݙیکھو۔ کہیں دا نصیب چنڳا ہوندے، باقی ساݙا۔ یوٹیوب فیملی ٻئی جا تے آ پہنچے تے ݙٹھے۔ اڄ مچھی تاں کھاوݨی کھاوݨی ہے، مطلب ڳالھ تے۔ اے ݙیکھو، سارے سنگت ساتھ آ چکی ہے۔ اے ݙیکھو۔ سارے بھرا پچھوں ودے دیا، مچھی دا خیال کیتی ہویا۔ باقی ٻئے سارے گھیلی ودے ݙٹھے نے۔ چیک کرو، چیک، چیک، دیہات والے کلچر کوں چیک کرو۔ اڄ مچھی دا شکار ساکوں بورنگ لڳدا پئے، مچھی آندی نہیں پئی ہتھیں۔ باقی ڄݨے وچ ٻدھے ودن ݙیکھو۔ گھیلو ہے گھیلو۔ سربراہ ادھا کلو دا ہے۔ سربراہ پچھوں ودے باقی۔ اے ودے نے یوٹیوب فیملی، اے ودے نے۔ اے پھڑکدا ودے نے۔ اوئے ہوئے۔ یوٹیوب فیملی، باقی چھوڑو، تساں سین نا چیک کرو۔ پئی پڑک پئی، فجر دی انتظار ہے تیری، توں نہ آئے ہتھے، ہݨ آندی پئی۔ اے یوٹیوب فیملی ݙٹھا ہی نے، اے نے حالات اڄ کل۔ سنگت ساتھ کوئی شکار کرݨ دی شوق۔ مچھیاں ہݨ زیادہ ہن۔ یوٹیوب فیملی، ماشاءاللہ، ماشاءاللہ نال ہݨ ساݙی بھاڄی پک ویسی انشاءاللہ۔ ݙٹھے نے محنت ساݙی رنگ گھن آئی ہے سارے ݙینہہ دی۔ اے ݙیکھو، اے لوک ڈٹھا پئے، مچھاں ٻہوں زیادہ ہن، ٻہوں زیادہ مچھی، ٻہوں زیادہ مچھی ہے۔ جیڑھے ساݙے ملخ والے شکار کھیݙݨ چاہندن، ساݙے فین ساݙے نال رابطہ کرن، انشاءاللہ اساں ایں پاݨی والی کار شکار کھیݙویسوں۔ اے یوٹیوب فیملی، ولا کولو، اݙو کولو مچھاں ݙو ترے داݨے نپے نے، ولا اݙو کولو رف گھیریاں نن۔ مطلب ڳالھ دا اے کتنی مطلب عذاب ہے، سوکھا کم نہیں ہے، مکدی ڳالھ مکاؤ۔ اے چیک کرو، میرے موبائل دی بیٹری 3% بچی، تھاں میرا لے فوٹو گھننا نا تہاݙے واسطے۔ اتھاں لڳدن لڳدن جا گھر توں ویندے تے بس۔ اوکے۔ شاباش ایمان کوں۔ اے حلال کھاندے پن خون۔ ایݙے اڄ پتہ لڳدے۔ کھاڑ چھوہر نوں نپیندا پئے مچھی کوں۔ صبر کرو، ایہے سین چنڳے ہوندن، لوک انہاں سیناں کوں تاں ݙیہدے۔